inaan ogaano gaal inuu no sokeeyay lahayn qasa markaa waxaan oranaynaa waxaan leenahay maanta italaanka ugu soo gurmanno ma hayno ciidamahan ku soo dirama hayno albaaban ku soo marama hayno waxaan ku qaban karama hayno diin leeyin dilayo islaam nimo mar hadii leeyin dilayo waxaan leenahay sabran ali qasa reeqas miska sabra dhalayartiina taariikh ma hayaan dulkan ba waxay u haystaan inay yahuudi leedahay yuhuudaya soo dajiyay ingiriis markuu halkan yimid dib u yagana soo dajiyay dhulka sharafta aad raadinayso ka raadi kitaabka ilaahay sharafta aad raadinayno aan ka raadinno sunnada nabiga calayhi salaatu wasalaam inay waxoogaa abooda leeyihiin inayna marnaba sokeeyo idiin arki doonin marnaba inayna qaraabo idinka dhigan doonin marnaba inayna ballan idiin ilaalin doonin xabadka idin saaraya muusoodka dhoola caddaynta salaanta hantida iyo waxay bixinayaan yurduunakum biafwaahihim laakiin qalbigoogu xasad buu la karayaa xanuun buu la karayaa nacaybay kuu qabaan buu la karayaa cizi iyo sharafi kuma jirto gaal la daba cararo loo raxleeyo kabaha loo qaado kuma jirto cizi iyo sharafi kuma jirto alay oo keliya ayaa 6,000 oo gantaal lagu dhiftay allaahuma ihsim ilyahuud allaahuma ihsim ilyahuud waacwaanahum yaa arxam araaximiin waxaan un maanta isxasuusinaynana maaha waa waxaad wada ogtihiin oo maanta ka socda fii caalamina alislaami khaasatan gaza waxa ka socda waad ogtihiin 2 milyan iyo bar dad ka badan oo halkaa ku go-doonsan oo ku xidhan oo lagu garaacayo sawaariikh nuucii ugu dambeeyey lagu garaacayo dadkaasi waxa weeye dad muslimiin oo ashahaadanaya weeye dad muslimiin oo ashahaataa weeye gaalo dhinac walbo iskaga timid ciidama waxay lahaayeen iyo waxay hub lahaayeen iyo waxay qalab lahaayeenba way isu keeneen baynama caalam islaamka dadkii muslimiinta ayaa shahaadanayay itaal la-aanibaa ha dhigtay haddana ay intooda badani ay mutafarij yihiin ay daawanayaan sidii kubadda aynu daawanayno kubad in la ciyaaraya aad mooddo waa caalam islaam ilaahay baana hore u sheegay subxaanahu wa tacaalaa yahuudi iyo nasaara cidda saaxiib moodaysa ama saaxiib ka dhiganaysa ama sokeeyo ka dhiganaysaay inay cid waahima tahay cidan waxba ogeyn inay tahay wax moogayaal war moogayaal inaan nahay markaynu ka dhiganno yuhuud iyo nasaara markaynu ka dhiganno sokeeyo markaynu ka dhiganno sokeeye markaynu ka dhiganno ilaahay baa inoo sheegay subxaana wa tacaalaa yahuudi iyo nasaara marnaba inayna inaga raalli noqon doonin marnaba inayna ina jeclaan doonin walan tardaa canka alyahuudu wala nasaara xataa tatabica millatahum nasaare iyo yahuud marnaba kaa raalli noqon maayaan baa lagu yihi nabi maxamed calayhi salaatu wasalaam adiga iyo ummaddaada midna ka raalli noqon maayaan xataa tatabica millatahum ilaa diintooda gasho maanta maba ogolaba diintooda in la galo xataa diintooda in la galo ma ogola maadaama waxay isku haystaan inay yihiin aciza dad iyagu maanta cizi iyo sharaf le inay yihiin dad isku xidhan inay yihiin dad awood le inay yihiin ilaahay baana inoo sheegay subxaanahu wa tacaalaa haddii ay awood sheegtaan oo isku arkaan inay waxoogaa abooda leeyihiin inayna marnaba sokeeyo idiin arki doonin marnaba inayna qaraabo idinka dhigan doonin marnaba inayna ballan idiin ilaalin doonin aayaadka qur-aanka ah idoon sheegaya qarnigii 15-aad baa iminka u socda yacnii 15 qarni oon ku jiro ka hor baa laynoo sheegay inayna yahuudi iyo nasaara marnaba inaga raalli noqon doonin walan tardaa canka alyahuudu wala nasaara xataa tatabica millatahum
إلهي ما ينشر جي سبحانه وتعالى هدي إن أون أبود يشان أي أركان إن يدي كأبود رويهين أي وحيد يالي كران إن أون هدي أركان إن يسوك ينمو إيا صاحب تنمو إيا كنا نلجر إيا كنا نغسور جود مدن إنين أورندوني كيف وإن يظهروا عليكم هدي إذي كأبود بطان لا يرقبوا فيكم إلا ولا ذمة إذن إلى المايان قرابو وهذا قرابة يستان أوت سكية يستان سكية نبا إذن أركي مايان وقال سكية ملك ولا ذمة بلن هاي إذن لقلين يعهدي هاي إذن قرين مدن بنا أوفين مايان مدن بنا أوفين مايان على قرد اللي يرد قاركو دين إيرادان وكون اوفين ايو معاوروين كاين ايو عيدا مدى ينو توبر ايو ينلجوغا الهي با سبحانه وتعالى الشيغي وحا هاي وداني انو يهي وحيس كدلان تيدا وحرون انو ننهين يرضونكم بأفواههم حبت كايدي ساريا موسوط كدول عدينت سلانتا حنتذا يا واحد بحين أيام يرضونكم بأفواههم أنت أفكار يدبوك على الجرين أيام وحنا قلوب تودا تشرين بأفكار يدبوك على الجرين أيام يرضونكم بأفواههم وتأبى قلوبهم لكن قلبي قلوبه حسد بولا كريا حنون بولا كريا نعيبا يكو قبان بولا كريا يرضونكم بأفواههم وتأبى قلوبهم قلبي يقول لك إن أريتها وديدني سوى قلبك كان نعب أورك كان نعب وأنا مرنك وتعلانين الدين كون نعب أيوة دنا كون قصلا يا وكون دولا عدينا يا إنك سود وين يا إسكندر دقيا وأكثرهم فاسقون دين تودا حتى كم في عنا ويكبر حين دين تودا اشتروا بآيات الله ثمنا قليلا دين تودي واحد كوي بسدين hantibay siisteen cida raacday diinteeda hantibay siisatay jahbay siisatay magacbay siisatay ogolaashay siisatay fasaddu an sabilillah jihadki ilaahay bay dabooleen ay oodeen wa cida iyaga raacday weeye iyaga jeclaatay weeye innahum sa'a ma kanu ya'malun لا يرقبون في مؤمن إلا ولا ذمة قف مؤمنا مرنأ إلى للمايان قرابا نمو إلى للمايان سكايا نمو إلى للمايان هشي سرعي أقلين إلى للمايان أولئك هم المعتدون كوة جعل إقالة كدوني عزي شرفت كدوني إنه قال عز أسد دمودية إنه قال شرف أسد دمودية كنت بردقنا أن تودوا إنه خير صوت الدونية عز إيا شرفت وحكو شرا كتاب الله وسنة محمد صلى الله عليه وسلم عز إيا شرف كبجرته قال لدبع عرره لور رحل يوكبها اللو قادو كمجرت عيس إيا شرف كمجرته هذا بقول عبسوته عبسي والراعدنا كل بك كدا يماها ما دامك كون عبوي أشد الناس عذاوة وحوي واليهود ضدك مسلم كون عب إسلام كون عب وعذاوة بدنا ويهود وي قفك جعل هذا مركا قالت جعل هذا كسو هرجس ضدك مسلمين تا إلهي سبحانه وتعالى وإنه قدقي أو قال جعلاننا الدبرورنا هلدقينا يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه قفك كبحة نصرنا إسلام فقفك كبحة
ارتداد سمعية قالت دببودة. فسوف يأتي الله بقوم يحبهم. إلهي ذا كاني قوم إلهي تعل. فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أدلة على المؤمنين. مؤمنين تأججبا مسلمين تأججبا أدب أحسن مسلمين أعزة على الكافرين. قال لنا كو أدقوا النعب. قال لنا كو أدقوا النعب. لكن عبسدوا إلي قادوا إن حتى الدعاء لك لا عبسدوا إن لو دعيه تدك مسلمين تاين لو دعيه إن لك عبسدوا. إلهي سبحانه وتعالى وحليا تخشونهم وما قالت كعب سنيسان. قال مياد كعب سنيسان فالله أحق أن تخشوه إن كنتم مؤمنين. إلهي بائذين كحق لا إناد كعب ستان. الله إناد كعب ستان تاسا إذين كحق إن كنتم مؤمنين هداتهين دد أهل إيمان هداتهين. الله إناد كعب ستان. وحنا نوشي يا النبي عليه الصلاة والسلام يوشك الأمم أن تتاعى عليكم. حلقة يا با أمره إن إسكوكي يدان واسدا ما أنت تعالى أمره إن إسكوكي قيشرا ميل والبا إسكوكي يدان كما تداعى الأكلة إلى قصعتها. ضدكم مركاي عسو مداهي راشين كمركز سميستان سنة اسكوكو يردان إن أمدو اسكوكو يردان والله إرادة هلومو اسكو كالا يا الله إرادة كسور دواد الله إرادة. كما تداعى الأكلة إلى قصعتها مركو النبي عليه الصلاة والسلام أمدها اسكوكو قيشن دونة sida ay isku yeeraan dadku marka ay raashin sameeyaan oo nimba ninka saaxiibkii dhawihiisa ugu yeero ayaa la isku yeeran doona. Saxaabi asxaabti rasuulka kamida baa weydiiyay wuxuu yiri ya rasuulallahi am min qillatin yawmaidin nah. Maalintaas ma intana ka sii tiro yaraanayna ma tirada iyada ayaa noqonaysa wax yar الله يسكو كايا يردو ميان نقونينا حكو النبي عليه الصلاة والسلام بل أنتم يومئذ كثير ما رنتاس أدباد فربد انتهين تراهان وادباد انتهين تراهان وادباد انتهين لكن تيان جرين وصدام ما انتهين هاي ستوين تيان جرين ترى اللغو حساب تمو لو حوله غوستو اياد نقونيسا بقول له يا سوق واخ لغا ييبيو دولو غنعسي تيغو. لكن ددانن واخ الله وحي قيمه ليهين جيرين اياد نقونيسا بل انتم يومئذ كثير ما انت واد فربدنتهين ولكنكم غثاء كغثاء السيل. ما انت وحتهين حارف باتهين حنبض الضاد كريبو اياته حنبض الضاد كريبا اياته. ولينزعن الله من صدور عدوكم المهابه منكم. الهي وحك ساريا عدوين قلبي سوحك ساريا عبسني بك ساريا عددك عبسني سامجلته. حديث كورنا مرحوم النبي عليه الصلاه والسلام وحل يبو قرقاري الرعب عبسي الهي قال هذا كرده مصيرة شعر إن بالله صعد أي قصي عبد صدام. لكن مركا أرمها لي مادان أي سدان الدعضه إلهي قلوبته روح كساريا المهابة عبد سدي إلهي كساريا. ولا يقذفن الله في قلوبكم الوهن إذن كان وحي إذن كن دعيا وحي إذن وهم بإذن كن دعيا وحيد هذا الرسول كلاي وهم كوام حي
وحول النبي عليه الصلاة والسلام حب الدنيا وكراهية الموت. الدنيا ذات جعلان إنسان الدنيا جعيل نو اللي بينه الصين نورادو إنه وحنه وحبه جيريدا روح والبكر نعبان إنسان جيريدا أي روح والبكر نعبان إنسان. هل كان مركان شوبنه واد مقاشين واد أركتين لبا مليون إيه برد مسلمين والشهادة نية والدنيا دي ميل والبليس كجاي مدي وحن آد وليا بي مركي التقرير كسوسا رأينا يلادين شلعي أوكيلية أي اللح كن أوغن تالغو مفتي وانتي دور سنو أفغانستان لغو قراعي يا هل مر قسل لغو مفتي ها آد لميا بن ودي يهود با وحلا يالي بابا ليدي يهود با لطاب تيبا ليدي لكن وحن كايا بي دولة ده هو وين نكي كالسعودي وها محايدة وزير كارمها الدبادة وشالي طول امركيها ويمدي تلافيف كسو الدغير وما ايمن برور ديق وما ايمن دحاد بل وحنو امد بوليه اهل كيجي والله قماضي بانو قرابة ايبي والله قماضي بانو قرابة دي سواهي هو يهود وي مرقاسا دادكو كدونا يعني ليهين مرأي كان محو عدالة دو سمعين واي سنوحو ليه دادكا يجيبا الله حسوقي دادكا يجيبا الله ييبو ليه ما انتنكي الرماك بذهب ييبت فرسيس إلا ما لنت أوشا سيد عدين مفريسا إن عيدا مصود دابو ليا عالم الإسلام كينا وحال ليلي مصر وقود دويد رفح مفوري كرتيد رفح مفوري كرتيد شرد أم باد كفوري كرتابا لويد هل شرد باد كفوري كرتابا إن عدد كاهولة أم بنايسو ريقة سنة هاي نصو أي صور دافان ميشو ودن كاقد ديغان وقحوتي نما وقابشو واللي سود دريري وردو كنا أنا قال لنود دايو هدانا تسيدا يلين الباب كوين وحدنا دا حين لقوح السوق ينا لقوح السوق إذن مركي هل كان مريسو آيات في إله إنه الشيقين آيهين كيف وإن يظهروا عليكم هذا ملايين إنسان هذا إذن كأبود بريان لا يرقبوا فيكم إلا ولا ذلة مرنا بإذن إلى المايان قرابو بلن هشيس مدنا بإذن إلى المايان هذا التاريخ الذي بغيرنا قلنا نصارى دواحي قبصدين بيت المقدس يا هريريس دقال كي لبحي حرب سليبية دقال كي لبحي مع تبو دريركا دينو دقال لنكا وحي قبصدين قدس يا هريريس وكان ليلة دانيوك فلسطين لبنان ايه كان سوريا قيبة كمدة ايه قدس يا هريريس اي قبصدين شان إيه تدبات تنسانو أيو كم مغنى عالم الإسلام كهو كم مغنى بيت المقدس القدس أو كم مغنى وحسو علي صلاح الدين الأيوبي رحمة الله عليه رحمة واسعة إلهي نحريستي جنها كورابي سيقي عيدا كيسي أيها سو علي معركة حطين مركي دعضي قال بين الدولك كعيري بيت القدس نكسو عليي في حضن الإسلام صلاح الدين مركو دنتي مدبدا كذب أي قال ذو مر لباد قبصدين
نين قالا وحد دل جوك سدي قبر جي صلاح الدين وحد يا صلاح ها نحن عدنا وصورنا قلني وصورنا قلني عالم الإسلام كنت أبو صومري هل كان بيكدع ذي ما أنت هيكدع عيسو ميلو دو من بيكدع ذي معركة حطين ولو حريي بيت القدس لو حريي أو كصون نقضي قعنت إسلام كأو كصون نقضي مركي أو تتار كصون قلي تتار نمال لا يراد وكي يمدي آسيا دفو كي يمدي جينا حد كيسا كي يمد منغوليا ودن كان لا يراد اللي ودن جري هولانكو مركو صون لقي دولته بريجة كتيرة يا دن مركو دولة دولة دو صار لقاي أيو سوتشوك سيداي قدس أكتيرة أيو سيف الدين قدس يا مصر شوقي مركا ورقاتو قرولي هاي أوجا يا بها يا دولة ديني وانت بعدين على صوم مسحي هذا نواحن شوقا بقول يا أطراف قدس بن شوقا وعيد انت انا سودرين عيدا مره حاجه اي كان انت انا سودرين ابيغي هي مصر بيس سوديبا سيف الدين قدس رحمه الله عليه لمن كي ارغداها اي لو ديباي ورقه لو ديباي و خريي فدي ويري جوابتا دين ديبياي جوابتي لو ديباي ما هي نقطتي انو عيدا ديرو walla iskaga hor yimaado meel meeshan dadka maanta lagu xasuuqay agteeda ah oo la oran jiray Aynul Jaalut ardu ka magacyadooda la bedelay isaga oo leh wa islaama oo muslimnimo ku dagaalamaya oo ash-shahaadada u dagaalamaya أي عيداً كيسي كسوك عيه مصر عين الجالوت بدقالك أوري أي ولدي عيداً كهان للجبينين عيداً كي لبحي أو عيداً كي تتاركا وحي لبحين الجيش الذي لا يقهر عيداً كهان ولدي هان للجبينين عيداً كي الكاسا ليس كغوري من دم مالنتاس عين الجالوت بو تتاركو ما انتي كوباد عالم الاسلام كهو كتشبه تتار ايه نقطي عالم الاسلام كده حديثة هو كتشبه الله باعصد الله عيريو لغه هريوايو الى مركا يركين لغه هرينين هاي تتار كي اسلامين دينة اسلام كسوه قالين وددكي بغداد مركي سوق قلين بغداد مركي سوق قلين ددك مسلمين تي يعني اني براق جبكا كل دعي براق جبكا وات قرنسا سوما محوها قفكو مركو قلبي اهان فولي نما اهان ودنتو اوحي كو سهر بحبها ويسكو ديبو وحي كي قاعد ديبا لعالم الاسلام كا rag badan oo meel fadhiya inuu nin tataar uu soo galo oo ilaada kuma seefaya oo midkood seeftiisa u dhiibo oo seefta qorta kaga guro yani halkay ka gaadhay cabsida iyo jabku halku ka gaadhay nimankii sida aha ayaa maalinta ay soo iftiintay lawaa'ih an-nasr iftiinkii guushu markay ka soo iftiintay aynul jaalud ay ka soo iftiintay ee tataarkii meedkiisii la arkay oo la moodayay bir xadiid oo ina waxba marayn la moodayay meedkiisii oo daatay la arkay ayay dadkii niyadoodii soo noolaatay dib u soo noolaadeen dib u soo noolaadeen dib u soo noolaashii wuxuu keenay in caalamka islaamkii dib loo soo nooleeyo iyadoo baqdaad 2 milyan iyo bad lagu gowracay oo waliba waxay sameeyeen si ay u cabsiiyaan madaxii dadka intay ururiyeen ay buur ka dhigeen
جماجم الناس ما بور لا قد إلا سكوت الرسيي كعالم الإسلام كويس هو مرتين كلما هاي نصوم مرتنا واحد لدونا يا إن الدين تدي بقصة النقلة إن سنة النبي عليه الصلاة والسلام دي بقصة النقلة إن الأوجان قال إنه نصك هي لهين قد زمر كام محارم لنا وحلينا هاي ما أنت إتارا كوسو جرمنا ما هاي إنه عيدا ما كوسو درما هاي إنه الباب كوسو مرما هاي إنه وحنكو قبنا كرما هاي إنه نبي عليه الصلاة والسلام حسو مر يجري قالوا ياسر يقول العذاب أيه والله عقاب أيه أيو النبي صلى الله عليه وسلم مركا محولها صبرا آل ياسر في ياسر أو صبرا فإن موعدكم الجنة بل انتينو واجنة ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أموات مردي الله درتي ليدين دي ليو مردي ليدين دي ليو دين ليدين دي ليو دين ليدين دي ليو اسلام نمر الدين ليدين دي ليو محلنا هاي صبرا آل قزة ريق سمسك صبرا فإن موعدكم الجنة بل انت انوا جنة شهداء عند الله ذاتك انن كلا اسكو دجينا يا غالر يا غالر محبة وموجينا يا وحن مغلي قارد اللي يرى هاله اليهود ودن كوغي با لو دونتو تاريخ ما اين اخرين ميديا هم باي نغه بدي ميديو وي نغه بدي دليرتينا تاريخ ما هيان دولكم با waxay u haystaan in yahuudi leedahay yahuud aya soo dajiyay ingiriis markuu halkan yimid dib iyagana soo dajiyay dulka oo shataab ka keenay oo meel walba ka soo ururiyay نبى لوري سنة يحل ومحل البالي يقولي أذكى هؤلاء فانا غرة وحلو حلا يابنا هاي أردن وحي هاي سابو يدي صدح مليون قحوتي وفلسطين أفر مليون واحد دقيهم بيدو قحوتي حريا قحوتي لبنان يسوري كقيب سيه لبن مليون يبر مصر مي قاد كارلا دايمش يعني واحد ودك النوج غورة iriida nooga baxo nooga tiga wa gaalka sida uu fikirayo kaan sokeyaha ka dhiganayno imaanta qaraabaan ka dhiganayno soo dhaweysanayno ilaahi subhanahu wa ta'ala wuxuu leeyahay la yatakhidul mu'minuna al kafirina awliya'a min duni al mu'minin dadka muslimiintii gaalada sokeyaha kama dhigtaan la yatakhid al mu'minun al kafirin قال سكية كما دكتان من دون المؤمنين سكية هو مؤمنين ومن يفعل ذلك قفك لكن قال سكية كما دكتان إسلام كما بذحية فليس من الله في شيء حق إلهي وخلق النقل ما أيوه حق إلهي حلو حكاية ما شفته مرداد قال راعظه وقال سكية يسته oo muslimka ka dhigato cadaw ka dhigato dheerayso oo fogaayso falaysa min allah fi shay haqa ila wuxu noqonaya waxan jirin buu noqonaya mu'minintu maaha kuwa ka dhigta kaafiriinta awliyaa min duni almu'minin ay yabtaguna indahum alizza fa in alizzata lillahi jami'a sharafta adraadinayso كرادي كتابك إلهي شرفت الرادين إنه أن كرادين سنة النبي عليه الصلاة والسلام ما لنتي أي قسوة بدر إلهي سبحانه وتعالى هم مسلمين تقولي مسلمين تقولي يهودي ما لنتي أي مدينة دقنائين أي قوشي مسلمين تاركين إن الله إنت إليك آيان بعري بحين
waxay u arkeen in iyaga waranku ku soo jeesanayo waxay u baxeen inay isku keenaan gaaladii isku keenaan mushrikiinta inay soo ururiyaan waa ku wiiriday qaswatul ahzaab waa ku wiiriday ee mushriki al-carab gaaladii carbeed oo dhan isku keenay ee madiina nabiga calayhi salaatu wasalaam iyo asxaabtii dhinac walba la iskaga xeeray laakiin dee mu'miniin baa joogtay ahlu iimaan baa joogay gaaladana ilaahay baa la damcay inay muhaan noqdaan waman yuhin illaahu famaa lahu min mukrim qofku ilaahay garabkiisa ka baxo ee uu ihaano ilaahay la damco cid karaamayn kartaa ma jirto yuhuudi dagaal kasto ay soo qaadeen waa kuwii ku jabay qaswatu laxzaab markuu ilaahay u soo diray ciidan ayna arkaynin markuu ilaahay wa tacaala waa badbaadin karaa laakiin innagaa layna imtixaamaya innagaa iimaankeenna la tijaabinayaa iimaankeenna yaa innaga la tijaabinayaa waxba yaan hadalka ku rafanna maxaa inala da'a maxaan qaban karaa waxaan qaban karaa miyaa jira arbay inaga noqotaa ducadii lafteedu markay quluubteennu sax noqon weydo markay caqiidadeennu saafi noqon weydo arbay inaga noqotaa kii xadiiskii nabiga calayhi salaatu wasalaam waqtiba iman doonaan ilaahay baryi doontaan oo ilaahayna iniga ajiibi dooninba ilaahay kama yeelo ilaahay kama yeelo ilaahay kama yeelo xilli aan alla barino oon ilaahay barino ilaahay inaga aqbali waayo ilaahay kama yeelo waqti baa iman doona buu yihi nabigu calayhi salaatu wasalaam tadcuunahu falaa yustajaabu lakum oon laydinka aqbali doonin ducada iyo allabariga had ridaysaan laydinka aqbali doono sihaamka had qaadaysaan laydinka yeeli doon laydinka yeeli waayo ayaa dhici karta allahuma yaa maalika almulki tu'ti almulka man tashaa watanzicu almulka miman tashaa وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير اللهم نصرك يا رب اللهم انصرهم يا رب اللهم انصرهم يا رب اللهم انصرهم يا رب اللهم انصرهم يا رب اللهم نصرك اللهم نصرك اللهم نصرك يا أرحم الراحمين يا أرحم الراحمين اللهم تقبل دعاءنا اللهم تقبل دعاءنا يا أرحم الراحمين اللهم تقبل دعاءنا يا أرحم الراحمين اللهم انصرك اللهم انصرهم اللهم انصرهم يا أرحم الراحمين اللهم انصرهم يا أرحم الراحمين اللهم يا رب جبريل وميكائيل وإسرافيل اللهم اهزم اليهود اللهم اهزم اليهود وأعوانهم يا أرحم الراحمين اللهم جمد الدماء في عروقهم اللهم اجعلهم عبرة لمن يعتبر اللهم يا أرحم الراحمين اللهم إنا ندعوك فاستجب لنا كما أمرتنا يا أرحم الراحمين